أول تعليق خطير من الإعلام التونسي بعد التأهل التاريخي للمغرب أمام نيجيريا لنهائي كأس إفريقيا. عرفتي شنو نقول لكم؟ والله العظيم الاعلام، والله العظيم الاعلام التونسي وحق الله العظيم كيجيني قريب على القلب على هاد المساخ ديال الكراغله. قالوا المغاربة ملوك، عرفتي والله العظيم هاد الخوت هادو شي ملي غادي يسمعوا الكراغله هاد الهضرة هادي والتوانسه وما يبقاوش يحملوهم حتى هما ويقولوا حتى هما بحال والو، والله بحال والو. بقى يقولوا خلصوهم، بداو كيشجعوهم وكيشكروا فيهم حتى هما راه مخلصين. شوف شوف تبارك الله خوتنا التوانسة شنو كيقول. معناها المجموعة نتاع اللاعبين يلعبوا في des championnats قويين. المغرب ساعدتها اللي عندها جمهور مساند زاده، معناها يساند فيك من الماتش الاول، كلها لقات تشجيع inconditionnel. والسياسة نتاعها سياسة التكوين، خاطر bon انا ما ظهر لي الجوارات الكل متكونين في المغرب، لكن هي عرفت تختار les profils معناها، او مش كان الركراكي، معناها راهو فما زوز ممرنين، زوز ممرنين من افضل ما فما في افريقيا ومن افضل الممرنين اللي يعرفوا الرياضة الافريقيه، هما اللي معناها كونوا هال noyau هذايا تكنيك نتاع الفريق. رجع اجتماعيه، رجع سياسيه، خلى les pouvoirs publics يعطيو معناها الامكانيات باش يتعاملوا les formations وما ننساوش une stratégie، tout simplement تتحط une stratégie بورقه وستيلو على 10 15 و20 سنه، و plan بدا يخدم نتاع سلاح الكره لا تقارع الكبار. كي تبدا ال plan نتاعك النجاح يتزامن مع كاس تنظمها في بلادك، ولات رقم صعب في الكره، رقم يخيف. خاصة عندها استقرار في الطاقم الفني، معناها فما une continuité، stabilité permet aussi باش هو تكتيكيا يعرف شنو حاجته، شنو الاحتياجات نتاعو. راهو عندها اربعة ولا خمسة ما مشاوش et quand même il a comblé les postes هذوك. حظ. لكن مش حظ، في coaching يا اخي. مدرب منتخب، مدرب هذا فما ال coaching وفما زاد الحظ. انا ما نمنش بها هذه الحكاية نتاع دخل joueur ماركا، donc دخل اعطيني كيفاش يقلب ال rendement نتاع l'équipe في وسط الماتش. mais bon، un but ساعات ينجم يكون نتاع شوف ال placement نتاعو. مقداد. راهو تعرف شنو ال casting الصحيح نتاع المغرب؟ اللي هو المدرب الحالي، لانه قداش جاي من مدرب توا؟ قداش جاي ايرفي رونار، جاي هاليلوزيتش، عملوا بنايات، عملوا كذا. لكن تحب ولا تكره، الملاعب المغربي عنده tempérament معين، عنده حاجات معينة في شخصيته، عنده كذا. فما يلزمك تفهم ال caractère نتاعو. اشرف حكيمي يلزمك تفهم هو كيفاش. في les grandes compétitions ils راهو. voilà. هذه برك راهو حطوا قليب مع بعضهم وشو قلتها البارح، حاجة باهيه. donc entre nous بعد ساعات تلقاهم خارجين من huitième ولا quart de finale تاع CAN، نتاع CAN مولا الدار ماهمش هنا. خليني نرجع لك. هي وفيه لعادتها. راهو المغرب كل Coupe d'Afrique تعمل لك 9 points بعد تخرج، صحيح ولا لا؟ صحيح. هذا معناها انا نقول نجم تتعدى. راهو المغرب حاليا فما حاجة touche ناقصه كانت، وليد كملها. ال touche هذه اللي يلزمها تكون موجودة عندنا نحن في l'entraîneur اللي باش يجي. فانتوا دخلتوا موضوع في موضوع على خلينا لا لحظه، لا لحظه. بعد شوية على المغرب. تعقيب، لا لا، تعقيب على عندي dossier كامل. على manager. لا شوف نايم، راهو les managers راهم يدخلوا كان في les négociations. اللي باش يختاروا الملاعبيه راهم les scouts. les scouts يا نعيمه راهم يشوفوا كان ال qualité. الملاعب التونسي في العالم produit غير مرغوب فيه. مش produit. سامحني. علاش؟ علاش؟ سامحني وسيم، مش ال qualité technique راه على خاطر احنا كي نمشيو l'Europe عقليتنا وشخصيتنا ماهيش نتاع نجاح. et voilà علاش. عكس المغرب. علاش؟ لا، عكس الجزائر. علاش؟ عكس. علاش؟ خاطر استراتيجي في بلادك غلطه. لا لا، على خاطر احنا من احنا 80% منها، وكما قال لك صهيب، مولودين غادي. مولودين غادي، voilà. واكثر من هكا نعيمه، سامحني، اكثر من هكا على خاطر احنا ولادنا اللي يخرجوا ما تربيناش على ال professionnalisme اللي احنا صغار. باش العقلية. باش تولي، علاش ما وليناش؟ يلزم ال formation ملي احنا صغار. علاش ما يرحم والدي؟ ماهيش مشكلة تيرانات ولا مشكلة بطوله. شوف حتى راهو المغربي كيفاش توفر ال formation؟ المغربي اللي يتم استدعاء للفريق الوطني باش يمشي يلعب كاس عالم وتلقاه خارج من الوداد ولا من الرجاء، الا ما يعمل 5، 6 ولا 6 سنين، 7 سنين في بطوله اوروبية. راهو impossible. اعطيني قداش مساهمة اللاعبين المغاربة يلعبوا في المغرب تو في l'exploit نتاع المغرب؟ يلعب في ما يلعب، ما ثماش. حتى حد. ما ثماش. كيفاش ولا ما ثماش؟ اسمعني اسمعني، كيفاش ولا راهو نعاود نقول لك، الاخراني نتاع القسم المغربي راهو يلعب في بريست، واللي قبله يلعب في قطر. اعطيني لول نتاع الاول يلعب في PSG. هذوما الاولى نتاع القسم فيهم انت تكميل تكمله. مش لليستا عنده 9 سنين في l'Europe. وكيفاش؟ 9 سنين في l'Europe، كيفاش 9 سنين في l'Europe؟ مش بعد عامين و3 سنين. في اسبانيا علاش خذاو؟ علاش ما خذاوش فراس شوات؟ علاش خذاو نصيري؟ جاوبني. حاول تفهم، تستوعب الحكاية هذه. 9 سنين. 9 سنين تالي، علاش ما خذاوش طه ياسين الخنيسي وخذاو نصيري؟ عندنا ملاعبيه مشات لفرنسا ومشاو جمعيات متوسطه كيما مشاو لهم المغاربة والجزيرة. احنا منتخب ما عندناش برشا qualité، ما عندناش واحد باش يجيك مثلا في دقيقة 64 واللعبة مخنوقة باش يحطها لك في 90 من 30 متر، ما عندناش. احنا لازمنا ديما à 150% de nos capacités، لازمنا ديما. هو الاخراني نحكي لك، ما عندناش كل continuellement شكون ي débloque les matchs. حتى يوسف قبل مش كل match، quelques matchs برز فيهم، لكن احنا مش واحد برك، راهو في منتخب لازم يكونوا عندك سبعة وثمانية. اي اكيد. ثلاثة أربعة، كل مرة يهز واحد، كل مرة يهز واحد. أو أنت ناصر بكري يحكي على هولندا، كان مش فرانكي ديونغ راهو كوب ماينس، كان مش كوب ماينس راهو رايندرز، كان مش رايندرز راهو ديباي، كان مش ديباي راهو جاكبو، كان مش جاكبو راهو فان دوفين. كل مرة واحد يهزك. انت ما عندكش معناها من اللاعبين في ال qualité، لازمك تلم روحك ولازمك تكون solidaire ولازمك تعطي اكثر من 100%. لازمنا ديما à fond، بالعربي لازمنا نفوتوا le rythme de croisière نتاعنا اللي مساسين نلعبوا به في المباريات، في التصفيات، في كاس العرب، في كاس افريقيا. اكثر لازم نكونوا اكثر، لازم نطلعوا ال level اكثر اكثر، level اكثر، palier. هو repère mais ماهوش اللي باش نحكيو باش نعاودوه 100%، خاطر فما deux trois contraintes ولا trois critères. ال critère الاولاني يحكي عليه هيرفي رونار مع زروق ظهر لي في امريكا، قالوا في الاخر يقعد match amical، صحيح؟ خاطر l'engagement نتاع match amical ماهوش engagement ما نتاع match officiel، على خاطر l'envie نتاع اللاعبين باش يحط ساقه ويحسب وعنده Champions League c'est pas le même، وعلى خاطر هما بجودهم قاعدين يكونوا في groupe، وعلى خاطر هذا ما يطيح حتى شيء من ال prestation extraordinaire اللي عملناها، لكن ديما في الماتش.